السلام عليكم الخوت الخواتات، كي راكم دايرين؟ اليوم جينا نهضروا لكم، وقبل باش غادي نبداو الفيديو سمحوا لنا، البارح كان واحد الخلل وقع لنا في اللايف اللي كنا غادي نديروه انا وشوبير. خلل وقع لنا، ولكن كان بزاف ديال الذباب والدروينه والخلطه والسي، المهم قتلونا بسنين. المهم هذاك اللايف غادي يندار ان شاء الله باذن الله، وغادي نديروه، غير نشوفوا له الوقيته وغادي نديروه ونريڨلو هذاك المشكل اللي كان عندنا، مشكل ديال تكنيك لداخل، وكان المهم كانت مرونه، وسمحوا لنا بزاف بزاف. تفرجوا لهذا الفيديو ديال بن شيخ وغادي نكمل لكم. Un président في الجزائر تاع les grands clubs قال له كاين عبد الحق جيبوه يخدم، حب يخدم كذا، قال له لا تجيب لي بن شيخه، نشدها انا خير. C'est grave، صح. الدمعة طاحت، على بالك الدمعة طاحت لي. قلت باش نقعد ندير؟ هزيت حوايجي، نفضت الغبار على روحي، هزيت حوايجي، اول فريق طلبني مشيت وقعدت، الحمد لله تهلاو فيا المغاربة والله يعطيهم الصحه، وقاموا بيا و jamais قالوا لي يا جزائري، يحشموا يجبدوا كلمة جزائر قدامي، يحشموا. باش ما ما كانش ستاد دخلت فيه، ما كانش ستاد حتى في تونس. وقالوا لي يا جزيري ولا يا كذا ولا يا كذا ولا لي، والله ما كان. وهذه الشهادة لله، ما عندي لا بيع لا شراء. انا entraîneur يضرب البالون في ال poteau ويدخل راني bien، يضرب البالون في ال poteau ويخرج ينحيوني، ما عندي حتى مشكل. ونحاوني في المغرب، كاين انا خدمت في الرجاء، نحاوني انا premier invaincu، دخلوني في الجينيس، في ال record Guinness. Premier invaincu، نحاوني، mais ما ضرونيش. كاش واحد يقول لي كلام ولا واحد كذا ولا نحاوني، ما عجبهمش الحال، ما عجبهمش الحال. السلام عليكم، السلام عليكم. المقابلة الثانية نتذكرها تاع مراكش. Oui. بعدين زعف عبد الحق، ما دخلش même pas الجزائر. ما زالت لحد الان تتذكر هذيك l'épisode عبد الحق؟ انا نزيد le match تاع le Maroc هذاك، والله ما عاودتو اليوم. اه، ما زدت شفتو اليوم؟ ما عاودتوش اليوم. Pourtant l'entame du match كان مليح. درنا 20 minutes. 20 minutes الاولى on était والله ما عاودتو لليوم، والله ما شفتو، ما عاودتو، نخجل نحشم. كما مشينا لهذا جالاند. لا، لهذا ال dernier match. تنزانيا. تنزانيا، عيطوا لي صحابي من المغرب، un club اللي لعب معاهم، وعيطوا لي un club tunisien اللي لعب معاهم ودار une pétition officielle بعثها la CAF. Par rapport؟ قالوا لي عبد الحق، قالوا لي رد بالك، الماكلة اولي. اه d'accord. قالوا لي الحاجة اللي تغلي في النار وكذا ما تخسرلكش راسك. هادو صحابي مغاربة صرات لهم. قال لك les salades و les jus هذوك. دينا معنا cuisinier، بريفينا ال cuisinier، رد بالك وكذا. قالوا لي في ال vestiaire كاين un gaz يديروه. هذه شفنا بيان. تدخل يبقاو عينيك تبقى بالدموع pendant 2 heures ولا. مشيت انا la veille du match، مشيت باش نديروا la conférence de presse، قلت لهم وريوا لي ال vestiaire اللي راح ندخلوا فيه. داوني deux vestiaires، قالوا لي اختار واحد منهم. طليت شفت منا، شفت كنا انا وبريكي و deux autres، شفنا ال vestiaire، قلنا لهم اعطونا المفتاح. قال لك نعطيكم المفتاح، on va sceller la porte، هذه la CAF، on va sceller la porte. قلنا لهم c'est bon، OK، عطاونا المفتاح، دينا معنا المفتاح، مشينا. Le lendemain، le jour du match، تبعت staff قبل، le staff تاع الحوايج. الحوايج. تبعتهم à midi. Garde matériel. بعثناهم à midi، دخلوا à midi، bah figurez-vous باللي عيونهم ما قدروش يفتحوا عيونهم. زعما scellé. Scellé. ما scellé ما والو. ما scellé ما والو، فتحت في الليل عيونهم يسيلوا. عيطوا لنا، قالوا لنا ها واش كاين، واش كاين. بريكي il a fait un truc officiel، قال لهم والله ما نلعبوا. قال لهم ما تبدوش لناش ال vestiaire، قال لهم والله ما ندخلوا. والله تعرف بابا تعرف كيف، eh ben والله غير بدلوا لنا ال vestiaire la CAF، وداروا لهم هذاك، قالوا لهم يا ولدي راكم بهدلتوا بالاخر. Eh ben صرات لكم ال vestiaire. صرات منستير داروا une requête officielle la CAF. خسروا هما معاهم. خسروا، صرات لهم. باش تشوف ب l'expérience تتعلم هذا الشيء. تتعلم، صح. N'a pas de nationalité. انت راك خدمت في المغرب. انا خويا العزيز، انا خدمت في المغرب، jamais واحد قال لي يا جزيري. هذه الصورة اللي ما تحبهاش. اوف، هذه. التريكو باين ما والو، كي تريكو كي اللي معاه. كاع راحوا. هذه خسارة في مراكش، لكن رغم هذا الا انه كانت عندك سمعه طيبة تدريبية في المغرب رغم هذه الهزيمه. يحبوني المغاربه، يحبوني. نكمل لكم ديال بن شيخه. بن شيخه شكر المغرب، ولكن بن شيخه يعني شوفوا سبحان الله العظيم، شكرهم بواحد الطريقة ايجابية وفرحت كاع الناس، وهكا اللي بغينا بنادم يهدر، يعني ماشي غير يهدر، يعني. الواحد من يقول كلمة زينة، يعني في ناس كرموه ووقفوا معاه وفي المحن اللي كان فيها، اللي نعرفوا حنا ديالنا بانه قالوا له bye bye، جمعوه، راكم فاهمين، حنا جراو عليه، حنا طاحوا عليه هذيك الوقيته. بن شيخه على مور هذا التصريح اللي داروا، الله يجيب الخير وصافي. بصح بن شيخه نعرفوه، بن شيخه نعرفوه صنديد وما يوليش اللور. ومهم علاقاش حنا شوف حنايا كي راهم دايرين فينا الذوق، حنا ما فهمتش. انا يجيك واحد ال commentaire ات، كون نوريكم commentaire ات راك تهبلوا بالضحك. كاين شي commentaire ات الله الا نمحيهم، كاين شي commentaire ات الله الا غير نفوتوهم، ما نبغيش كاع نهضر عليهم ولا نقيمهم، انا ما بغيش كاع نقيمهم. واش انت تخيل انت تكون عندك قناة يوتيوب و5 سنين ولا 6 سنين وانت دير في هذه القناة والناس كاع عارفينك، وتجي تبلا كيما نقولوا، تفكر انت بعقلك تبلا على واحد الدولة تقول انا جزائري، وانت يا لا انت يمكن سوري ولا فلسطيني. non صاحبي، انا جزائري بغيت ولا كرهت يا الذباب الالكتروني. وكاين هنا رانا عندنا بوجهنا، حنا خارجين، حنا ما خارجينش بعينينا، خارجين بوجهنا. العالم عارفك شكون انت وشكون هذاك، وراه كل شيء محضي في اليوتيوب، يعرفوك مين وشكون والاصل والزايد وفين زايد. اشوف شوف الذبابة اللي راكو عاد retard وما فاهمين والو، راك هنا في السوشيال ميديا يعرفوك انت شكون انت، يعرفوك فين زاد، فين كبرت، شكون لمن تابع، من هي. يا ودي بالله فمك، راني ندخل معاك في واحد الحوايج والله غير حنا برا على اللي انا من نكمل اليوتيوب برا عارفيني 200 الف، وعارف واش رانا نتلاقاو في المصادر ديالنا، وشكون اللي عارفنا مين الاصل ديالنا وشكون اللي. انتم يا الذباب اللي تجي تقول لي لا لا، انتم اللي عاش بالمثال واحد زاد في المغرب ولا تزوج مغربية ولا اصله نص امه مغربية وبوه جزائري ولا يعني تكنا هذاك ماشي جزائري. فرنسا كذلك، محرز امه مغربية وباه جزائري، لا ماشي. بن ناصر باه مغربي ومو جزائريه، لا مغرب. يعني نتوما تبلعوها. بن ناصر الكوت تمشي عنده بن ناصر يقول لك انا نص نص، 50 50، c'est vrai راني نلعب مع الجزائر بصح عندي مغاربة وجزائريين، ولكن الاصل ديالو يتبع باه لانه باه مغربي. بصح نتوما ما الكلاخ عندكم في هذاك الراس، الله يشافيكم. واش غادي نقول لكم؟ انا نقول لكم غادي نكمل لكم على بن شيخه. بن شيخه هذه غير مداخله درتها، ردت على شي ذباب. بن شيخه نشكرك وتحية لك كبيرة على الكلام الحق اللي قلته على الشعب المغربي اللي ما كاين ما يبغيوهاش. نقولوا الصراحه، كاين ناس ما يبغيوهاش، الناس كاين ما يبغيوهاش. كنت تقول كلام الحق على الرياضة والشعب، راك تشوف واش قالها وراكم سمعتوها. قال لكم انا jamais واحد قال لي جزائري الا المدرب الوطني. اسمع واستلغى، خليوكم من الخرطي. حنا رانا من نهضروا نقول لكم الكره المغربية راه في العالميه، ما رانيش نجي نقول لك اودي حنا رانا صافي حنا، لا، نقول لك هكذاك باش حنا نطلعوا ونشجعوا، ماشي نقول لك. بصح حنا من يجي وزير، مازال هذاك الوزير غندير لك فيديو عليك السي الوزير برناوي، تضرب في رئيس، وزير قديم، هذا وزير القديم ضرب في رئيس اتحادية اللي رد الجزائر الوجيهه. انت يا بعقلك وعرفناك المصلحة ديالك واش تبغي تخدم. بصح راني جايك عقل، راني جايك على الفيديو نزلزلك. انا جيت من هذا المنبر نشكر بن شيخه على الكلام اللي قاله، وكان يقوله بن شيخ في الهداف، ورانا عارفين احنا واش رانا نقولوا. المغرب وتونس فراق، بن شيخه ما جبدش تونس لانه عارف تونس واش كان صاري. ايوه باش نهضروا الصراحه، بصح نتوما تجيو طيحوا علينا بالكذب والخرطي ديالكم. انا نرد عليكم غير بالبرد، انا والله ما ندق معاك، والله ما نسبك، والله ما نجبد لك والو هنايا، بصح نفهمك غير بالبارودي. ايوا حنا عندنا ناس يعرفونا، عندنا كل شيء ويعرفوا كاع واش كاين. بصح نتوما وهاد اللي راهم معانا ان شاء الله les abonnés، ويا ربي يسمحوا لنا والله العلي العظيم، باش خصنا ماشي ندير لهم غير dédicace، ندير لهم الملايين ديال ال dédicace ات ويستاهلوها، اللي وقفوا وطلعوا معنا طلعوا معنا هذه القناه، وقناة ديالهم ماشي ديالي انا ما عندي والو. انا راني نجي ندير فيديو نشكر فيه اللي شتو خدام صحيح، نشكر فيه المغرب راهم خدامين صحاح، راني نشكر فيهم خويا ويستاهلوا، المغرب يستاهلوا. تخيل انت ال U23 عندهم كاس افريقيا، ال U20 دايرين دوري دولي هنا في تولون، وغدوه يكوماسي وغادي ان شاء الله ندير عليهم فيديو. ال U17 مأهلين كاس العالم، النساء مأهلين كاس العالم، الفوتسال غادي يلعبوا البطولة العربية وغادي نبدا نهضر عليهم. ايوا زيد وزيد وزيد، المنتخب الكبير غادي يلعب مع الراس الاخضر. شوفوا اللعابه راهم جاو، تيسودالي كاع من راهم جاو، الناس تخدم. احنا فين رانا؟ احنا ما عندنا. وريني من غير اتحاد العاصمة دات الكاس ادمر كل شيء. فرا ال U17، فرا ال U20، فرا ال U23، ما كانش. على ما غادي تهضر على الخرطي؟ ما لا ما كان والو الخروط. انا ما غادي نهضر، لا وريني. درك نوليو الوزير، غادي نهضر على الوزير، ندير عليه فيديو ان شاء الله. شوفوا خوتي، تسناو الفيديو الجاي ان شاء الله على الوزير برناوي. تهلاو في راسكم، السلام عليكم.